اے بھائی، چلیں جی۔ السلام علیکم گائز، میں تہاݙا اپݨا دوست عدنان، تساں میرا چینل وچ میں عدنان کراچی ولاگ، welcome back new vlog دے نال حاضر ہوئے۔ ہیپی بھائی، جی، جی۔ ناشتہ کر لیے؟ ناشتہ کر لیا۔ وی آئی پی؟ ہݨ کیا سین ہے؟ گائز، سب توں پہلے تہاکوں میں ݙساواں ٹائم کیا تھی چکا ہے۔ ٹائم تھی چکا ہے 7 وڄ تے 40 منٹ نا۔ تاں اساں ناشتہ وغیرہ کیتا ہے، صبح صبح اٹھی ڳئے، ہݨ کݙے ویندے پئے تہاکوں وکھیندے ہیں۔ ساݙے ولاگ دے نال رہوݨا ہے، میرے چینل کوں سبسکرائب کرنا ہے۔ اڄ دا مزیدار ولاگ سٹارٹ کرنا ہے۔ نیو ولاگ دے نال حاضر ہوئے۔ اڄ ساݙے دا ولاگ دا شروعات، آغاز ہوندا پیا ہے کراچی دی ٻہوں ہی مشہور جگہ، کراچی دے کینٹ اسٹیشن۔ اڄ دا ولاگ اتھوں سٹارٹ کردے پئے۔ ناشتہ وغیرہ کیتے، صبح اٹھے، نماز پڑھی ہے، فجر دی نماز وغیرہ پڑھ تے ہوٹل تے ڳئے، ناشتہ وغیرہ کیتے، ناشتہ کر تے ہݨ جیڑھے نا بالکل ہی پہنچ چکے ہیں۔ سردی ٻہوں زیادہ ہئی تاں میں کیمرہ وغیرہ کائنی چلایا، ولاگ سٹارٹ کائنی کیتا۔ تاں ہݨ ولاگ کوں سٹارٹ کیتا ہے۔ کتھاں پہنچے ہیں؟ ڈائریکٹ کینٹ اسٹیشن تے بائیک کوں کر ݙتے پارک۔ ساݙے نال ہیپی بھائی موجود ہیں، ہک ہور ساݙے نال ساݙا سیکرٹری موجود ہے پیا۔ ہاں۔ ہݨ جیڑھا نا وائیں تے نا سب کینٹ اسٹیشن دا ماحول وکھیندے ہیں۔ صبح صبح اتھاں کیوں آئے ہیں؟ تہاݙا مقصد ہوسی کہ تساں سوچیندے ٻیٹھے ہوسو کہ عدنان بھائی صبح صبح اس جگہ تے کیوں آئے ہوئے؟ اگر شام کوں اساں آؤں ہا، تقریباً 3 وڄے توں بعد یا 4 وڄے توں بعد اتھاں اتنا رش ہوندا ہے، اتنی عوام ہوندی ہے کہ یقین کرو کہ ہیپی بھائی دے فین اتنے آ ویندے نے، اساں کوں چھڑیندے نہیں۔ ہاں، پیر رکھݨ دی جگہ کائنی ہوندی۔ ہاں، تاں ول اساں تاں ہی جیڑھا نا مہینے چ یا 2 مہینے یا 3 مہینے چ اساں ہک واری صبح صبح دا سین بݨیندے ہیں، اساں کینٹ اسٹیشن تے آ تے ویڈیوز وغیرہ بݨیندے ہیں، شوٹ کریندے ہیں نا۔ ہݨ چلدے ہیں اندر، انٹری وغیرہ کروا لی، ہݨ کینٹ اسٹیشن دا تہاکوں وزٹ کرویندے ہیں، ساݙے کراچی دا کینٹ اسٹیشن کیسا ہے۔ اڄ دے ولاگ وچ تہاکوں چل کے وکھیندے ہیں۔ میرے چینل کوں سبسکرائب کر گھنو، اگر فیس بک تے ویندے پئے ہو میرے پیج کوں فالو کر گھنو۔ اڄ دا مزیدار ولاگ سٹارٹ کردے پئے، آ جاؤ ہیپی بھائی۔ ہݨ ویندے پئے اڳاں کینٹ دی طرف۔ اتھاں شاپس وغیرہ نے بھائی۔ چھالی کیا ہوندا ہے؟ ٹافی کھاؤ گے ٹافی؟ ہݨ ویندے پئے گائز اڳاں کینٹ اسٹیشن، سامݨے لکھو ہوئے تہاکوں نظر آویسی۔ میرا کیمرہ بلر ہوندا پیا، سنگت چیک کرو۔ پاکستان ریلوے کراچی کینٹ لکھو ہے۔ سٹی۔ تاں ہݨ چل کے اندر تہاکوں وزٹ کرویندے ہیں، تاں تہاکوں ماحول وکھیندے ہیں کہ کیسا واقعی ساݙا کینٹ اسٹیشن۔ میں تقریباً کوئی 1 سال توں بعد اس جگہ تے آندا پیاں۔ کافی ٹائم تھی ڳیا اس جگہ تے کائنی آیا نا، کافی ٹائم بعد آندا پیاں ہݨ۔ گائز اندر آ چکے ہیں، چیک کرو کمال دا میدان کہ ٹرین کیڑھی آئی کھڑی ہے بھائی؟ اے توں دھوئیں کڈھ ودا ہیپی بھائی۔ ارے نمبر 1 موچی پولیس آئی کھڑی ہے۔ اچھا گائز چیک کرو، سورج وی نکلدا پیا ہلکا ہلکا جیڑھا نا۔ اے کینٹ اسٹیشن دا ماحول ہے پیا۔ تے ٹرین کوئی آئی کھڑی ہے، ہݨ ساکوں کائنی پتہ کتھوں آئی کھڑی ہے، لوگ وغیرہ میرے خیال وچ لاہندے پئن تلے۔ اس سائیڈ سے چلتے ہیں نا۔ ہاں۔ چلو بھائی۔ آؤ، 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 جلدی ہو، گاڑی ویندی پئی ہے۔ گاڑی ویندی پئی ہے۔ گائز، ہݨ جیڑھا نا اس توں سیڑھیاں چڑھ تے پرلی سائیڈ تے ویندے پئے۔ اتھاں چل کے تہاکوں وکھیندے ہیں کیا سین ہے۔ کیسا ہی پیارا ویو ہے، کمال دے میدان۔ جا ویندی پئی، بھڄ، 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 ڳئی، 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 ڳئی۔ بھڄ، بھڄ، چھٹ ویسی۔ بھاگو، ڳئی، ڳئی، ڳئی۔ بھاگو۔ گائز، ہیپی بھائی دے کم چیک کرو۔ جیڑھے آپ سفر تے ویندے پئے، انہاں دی ٹرین روانہ تھی چکی ہے، ویندی پئی، چیک کرو۔ کمال دی۔ آگے نہیں بھاگو، پیچھے میں۔ گائز، ہیپی بھائی آ ہے بھائی، کیا ہو گیا؟ مس ہو گئی ٹرین؟ ٹرین مس ہو گئی ہے۔ اچھا۔ ایندی بیک سائیڈ I پئی۔ اوئے، ایویں پتہ لڳدے سلو ویندی پئی، بڑی تیز ہے، میں تے لتاں پتہ لڳدے میں ڈھانا بھی۔ اچھا۔ گائز، اے آہستہ آہستہ سپیڈ کوں نا تیز کر گھنسی۔ ہے بھائی۔ گائز، اے جیڑھا نا ٹپے مرے تے، بھائی مارو جمپ۔ پھیر ہوئی۔ ہاں۔ ہائے ہائے گائز، جیڑھا نا سارے کول اتنی ہمت کائنی جیڑھا سو توں پوڑیاں چڑھ تے اتنا ٹائم لڳ ڳیا۔ ہݨ مسیرا کیوں چڑھدی ہے؟ کراچی کینٹ۔ تاں اتھے صبح صبح آ کے جیڑھے نا پردیسی لوگ آپ دے جیڑھے نا گھر ویندے پئے، انہاں کوں ویکھ کے انہاں دی خوشی ویکھ کے ساکوں جیڑھا اچھا لڳدا کافی۔ تے جیڑھے مزدور ہن پئے کم وغیرہ کردے، مزدور طبقہ ہے۔ کولی ہن پئے، او بیچارے ستے پئے ہن۔ انہاں دے واسطے کوئی مستقل کوئی جگہ کائنی تے بیچارے سمے نہ چھائیں سامے دے۔ سردی وی تہاکوں پتہ ہے رات کوں بہت زیادہ ہوندی ہے، لیکن اللہ پاک انہاں تے کرم کرے۔ بالکل افسوس ہوندا ہے اڄ دا وی میں جان ہے بھائی انہاں نوں ویکھ کے یقین کرو۔ ہاں۔ حضرات۔ گائز، معاملات کوئی نہیں بھائی، ٹرین آ ڳئی، ساݙی شوٹ خراب تھی ڳئی ہے، شور آندا پیا ہے کافی زیادہ، تاں ونڄݨ لڳی تاں والا سا انشاءاللہ ویڈیوز وغیرہ بݨیندے ہیں۔ اے ویکھو سنگت، اے پاگل ہے بڑے، شوٹنگ ویکھو کے کے کردا ہے۔ لپ سنک یاد کردے پئے، معاملات درست ہیں پئے، اتنی محنت تھیندی ہے، ویکھو کیڑھی کیڑھی لوکیشن تے آنے سنگت۔ لوک آہدن کہ خواہ مخواہ اڄ وائرل تھی ڳئے، ایویں تھوڑی ہوندے، خواہ مخواہ وائرل تھی ویندے، کوئی عام ڳالھ تھوڑی ہے بھائی۔ او کیڑھا بندہ آہدا ہوندا، کمنٹس میں لکھا، میں اوندی کلاس لیساں۔ او آہدن مفت دے وائرل ہوئے پئے۔ او ٹرین ویندی پئی۔ ہیپی خودکشی کریسی تائی اڄ۔ ہاں۔ چل ہیپی چلا، چلے لے۔ نہیں، نہیں، ہیپی، کوئی نہیں کسی۔ گائز، ڳالھ ایویں کہ پاݨی وغیرہ گلاس ہی نہیں لے آئی میں، ہݨ جیڑھا منہ لاوݨ پوسی، خیر جٹ بندے آں۔ گائز، ڳالھ ایویں کہ کافی شوٹ کمپلیٹ تھی ڳئی، ہݨ ہیپی بھائی شوٹ کردے پئے ہیں بھائی، ڈانس کر رہے ہو ہیپی بھائی۔ گائز، اتھے ویڈیوز وغیرہ شوٹ کر لئی ہیں، ہݨ جیڑھے نا تقریباً ویندے پئے ہیں واپسی گھر دی طرف۔ ہیپی بھائی دی ویڈیوز وغیرہ وی بݨ ڳئی ہیں، ہیپی بھائی ہور کوئی سانگ پسند کردے پئے تاں او شوٹ کردے ہیں۔ تاں جیڑھے نا کافی زیادہ تھک ڳئے، تہاکوں پتہ صبح 7 بجے دے آئے ہوندے، ہݨ ٹائم تقریباً کتنا ٹائم تھی ڳیا ہیپی بھائی؟ ٹائم کیا ہویا ہیپی؟ ٹائم کیا ہو گیا؟ ٹائم 9:41۔ سمجھو کہ 10 وڄݨ آلے، ساکوں کتنے گھنٹے ہو ڳئے؟ 7، 8، 9، 10۔ 3 گھنٹے ہو ڳئے سنگت، چیک کرو، 3 گھنٹے اساں ذلیل تھئے ہیں۔ ول جا کے ساݙی شوٹ کمپلیٹ تھئی ہے، کجھ ولاگز بݨے۔ تے ہݨ جیڑھے نا کافی تھک ڳئے، میری تے جیڑھے نا بالکل ہی حالت ٹائٹ تھی چکی ہے، کیونکہ میں رات کوں زیادہ ستا وی کائنی، نیندر وی میکوں آئی ودی ہے۔ تے ہݨ انشاءاللہ ویندے ہیں اتھوں ڈائریکٹ شاپ تے، تہاکوں چل کے شاپ تے ملدے ہیں، شاپ کوں اوپن کرینے ہیں۔ صبح صبح دی روٹین وی کھینے کہ کیویں صاحب دی صبح صبح شاپ اوپن کرینے، ساݙے ولاگ دے نال رہوݨے، میرے چینل کوں سبسکرائب کرݨے۔ ہے بھائی، کون سا سانگ پسند کیے؟ ڈھونڈ رہا، مل نہیں رہا یار۔ مل رہا نہیں ہے، جلدی نکالو نا۔ نیندر آئی کھڑی ہے یار۔ گائز، ہݨ ویندے پئے ہیں واپسی دی طرف۔ تاں ہݨ چل کے تہاکوں شاپ تے ملدے ہیں، انشاءاللہ شاپ کوں اوپن کرسوں۔ شاپ بند پئی ہے تاں ونڄ تے شاپ کوں کھلینے۔ آ جاؤ بھائی جان، ٹائم بہت زیادہ تھی ڳیا ہے بھائی، آ ونڄ۔ ویو اے چیک کر سڳدے ہو سا ریلوے دا۔ گائز، آ چکے ہیں شاپ تے، ہݨ شاپ کوں کردے پئے اوپن۔ ہائے بھائی، کیا شوٹ ہوئے، کیسا دن گزرا ہے؟ تھک گئے ہیں یار۔ میں میزان بینک تاڑ دا۔ اچھا۔ او فیصل نے پتہ چلے بھئی کم تے نکل آیا، او فیصل، لیکن تصویر چیک تے کرے تے۔ اچھا۔ گائز، شاپ کوں اوپن کردے پئے، ہݨ اندر وینے۔